ٻڌو اهو ابا سائين مشهور مشهور دڪاندار آهي هتي ستين جي تي اقبال خليفو سائين اقبال خليفا هي جيڪو درگاهه جي وڏي ۾ وڏو ڪم ڪير ٿو ڪرائي ايترو؟ سائين هتي اچي ٿو اهو پنهنجو مريد ئي ڪرائين ٿا معنيٰ مريد ڪرائين. اڇا ان ۾ هندو ڌرم جا گهڻا مريد آهن؟ جام جام اهو سڄو ڪم اهي ٿا ڪرائين. هتي اچي ها ته ڏسي ها ڇا. ڪلهه ها ها وڏي ڪهڙي ڪهڙي ڏينهن اچن ٿا ماڻهو ته اتي؟ جڏهن مهل انهن ماڻهن جي ٻچن جي جهنڊ لائين ٿا ته پوء هتي اچن ٿا معنيٰ پهرين جهنڊ هتي ٿا لائين پوء وري جهنڊ لائين پهرين جهنڊ هتي لائيندا آهن پوء ٻئي معنيٰ هي ديوارون ٻيو ٽيون سبيل جا ڪم پاڻي جا ڪم سڀ واڻيا. واهه ڪاٿو جا آهن اهي؟ هر جڳهه تي آهن توهان جي ميرپور جا آهن نواب شاهه جا آهن ٿاڻي بلا خان جا آهن جتي گڏاپ جا گڏاپ معنيٰ اهو اٿل جا به جام اچن معنيٰ بلوچستان جي پاسي کان به معنيٰ واڻيو هر قوم جي سنڌي اڇا معنيٰ پر گهڻو خرچ ڪير ٿو ڪري؟ شاباس وڃي ۽ ٻي جيڪو آهي هي پاڻي جون جيڪي ٽينڪيون ٺارايون آهن اهي به اهي به واڻيا جيڪو پٽ پيو آهي سو ميمڻ پٽ ڪراچي جو اڇا اهو معنيٰ مسلمان ميمڻ ها مسلمان ها ۽ اندر بتيون لڳل آهن سڀ پنکا بتيون لڳي پئي ها اهو هڪڙو ميگهواڙ آهي ميگهواڙ ڪم ڪرائي غير مسلمان ان لڳايو. اڇا ۽ ٻيو هي جيڪو هتي درگاهه تي هتي لڳل آهي پنهنجو علم. علم اهو مائي آهي ڪراچي جي. ها ها. ڪراچي جي مائي آهي ميمڻ مائي. اڇا ميمڻ ٺارايو. اها لڳايو. اها لڳائي. ان کي گهڻو وقت ٿيو آهي؟ هن کي معنيٰ سال سال ٻه سال ٿي ويا. ان کي علم کي لڳي. انهن ۾ ديوان به هڻندا آهن جاتي. ديوان علم ڪونه هڻندا باقي درگاهه جو ڪم ڪار اڇا هنن جي جيڪي تختيون لڳل هيون پراڻيون ڪوئي اهڙيون جنهن دور ۾ هن آيا يا ڇا ٿيا اهڙي ڪائي ٻڌائي سگهون ٿا معنيٰ اهو معنيٰ هي سومريون ها ست ڀيڻون آهن نه پر اهي ست ڀيڻيون سومريون آهن ٺيڪ آهي هي جڏهن دودي چنيسر جي جنگ لڳي ان ۾ آيون اڇا يڪو درياء هي سائين جيڪو پاتڻي پتڻ اڪاري پتڻ اڪاري پتڻ ان وٽ اچي بيٺو جيڪو آهي سو پتڻ سائين کي چيو اسانکي پتڻ پار ڪر اسان ڪجهه ڪونه پڇيا اسان جي دشمن سائين هن کي پتڻ پار هتي ڪيو وڏي جنگ جنگي جنگ هوندو پوء هتي بيٺو جنگ جي اندر جهڳو وڏو چيو يا الله اسانکي زمين ۾ جڳهه ڏي پوء زمين کلي ۽ ستي پوء اسانجا وڏا جيڪو ان جي وري کان پوء رات ۾ آيو پنهنجي مٿان مزار بڻايو اسانجي وڏن ان جي مٿان مزار بڻايو دوپٽا جيئن جيئن بيٺيون لين ۾ دوپٽا سائين کي چون ٿا ته شهيد ڪري ڇڏيو جيڪو آهي فوج آئي سائين کي نه پر اهي اگر مثال طور توهان چئو ٿا ته اهي ايتريون بزرگ هستيون هيون عورتون ۽ دعا گهريون ته اسانکي زمين ۾ جڳهه ڏي زمين کلي وئي اندر وئي ته اهي انهن ظالمن لاء دعا ڇو نه گهريون ته الله انهن ظالمن کي زمين کول ۽ اندر غرق ڪر. پنهنجا مائٽ هئا جن سان دودي چنيسر وارا ان جو توهان ڪتاب پڙهيو هوندو مائٽ هئا چاچو ڀاء جو پاڻ وڙهيا الائي ڇا مسئلو. ظالم ته ظالم هوندو آهي نه چاچو هجي يا مامو هجي. ها ڀائي پنجاب معنيٰ ظالمن لاء ظالمن لاء دعا نه گهريون پوء به پنهنجي لاء دعا گهريون. ها ظالم اڄ به جيئرا آهن. ها اڄ ڊاڪٽر به حمايتي بڻيو بيٺو آهي. اڄ به اڄ به ڊاڪٽر حمايتي بڻيو بيٺو آهي سائين. ها سائين الحسن المعروف سائين ڊاڪٽر ۽ حسن خاصخيلي صاحب اڄ ته ستن تي سائين جيڪو آهي سو ڪمال ڪري ڇڏيو سائين هي به معراج به اڄ حمايتي بيٺو آهي صفائي ٿو ڪري بيٺو. واه سائين واه واه سائين واه واه سائين واه اڄ سائين واه سائين واه.